گرینوچ یونیورسٹی کے اساتذہ اور طلباء نے وش نیوز ہیڈ آفس کا تعلیمی دورہ کیا، جہاں انہیں بلوچستان کی صورتحال، ثقافت اور بلوچستان کے واحد چینل وش نیوز کے کردار کے حوالے سے تفصیلی بریفنگ دی گئی۔ تا مروچی گرینوچ یونیورسٹی ءِ نودربر، اسٹوڈنٹس اور فیکلٹی ءِ چہ ریلیٹڈ ٹیچرز بھی اتکگاں۔ سیشن باز شر بوتا اور اے اسٹوڈنٹس جو ادا اتکگاں، جو آیوکیں روچانا جو انٹرنشپ جو ما MOU sign کتا گرینوچ یونیورسٹی ءِ گنا، آئی ءِ یک شریں مارا فیڈ بیک اے اسٹوڈنٹس آنا بھی داتا۔ اس موقع پر وش نیوز کے CEO Owais اقبال بلوچ نے کہا کہ لٹریچر اور سوشل سائنس سے تعلق رکھنے والے طلباء اور طالبات کو بلوچستان کے اہم موضوعات کے بارے میں آگاہی دی گئی اور بتایا گیا کہ نوجوانوں کے لیے ضروری ہے کہ وہ پاکستان کے دیگر صوبوں کی طرح بلوچستان کی تاریخ، ثقافت اور اس کی سیاسی و معاشی صورتحال سے بھی آگاہی حاصل کریں۔ چیزے روچ ءَ پیسر انچو کہ تو سرپد ئے، ما گرینوچ یونیورسٹی ءِ تر و تاب کتگ ءَ، اودا ڈین، فیکلٹی اور ماس میڈیا ءِ ٹیچرز کہ استاں، آہاں گوں ملاقات کتگ ءَ، ما یک MOUs ءِ سرا سائن کتگ ءَ کہ آہانی اسٹوڈنٹس کہ استاں یا اودا پاس آؤٹ باں، ما آہانی یک ادا انٹرنشپ ٹریننگ کنگ ءَ۔ وش نیوز کے نیوز کنٹرولر الطاف بلوچ نے بتایا کہ گرینوچ یونیورسٹی اور وش نیوز کے درمیان ہونے والے معاہدے کے مطابق وش نیوز کی جانب سے آئندہ دنوں میں طلباء وش نیوز میں انٹرنشپ کریں گے۔ طلباء کو بلوچستان کے بارے میں آگاہی دی جائے گی۔ آج کے دورے کے دوران طلباء میں بلوچستان اور بلوچی ثقافت کو سمجھنے میں دلچسپی دیکھی گئی، جو کہ خوش آئند پیش رفت ہے۔ اس حوالے سے فرسٹ آف آل میں ان کو ویلکم کہوں گا کہ وہ ہمارے جو ادارے وش نیوز میں انہوں نے یہاں پہ آج وزٹ کیا اور جو اسٹوڈنٹ ہیں ان کے ساتھ وہ لٹریچر ڈپارٹمنٹ کے بھی ہیں، ماس کمیونیکیشن کے بھی ہیں۔ وش نیوز جو ہے ان کا ایک ایز اے میڈیا انڈسٹری وہ انہوں نے آج وزٹ کیا۔ ٹیچر ہیں ان کے ساتھ بھی ہمارا جو ڈسکشن ہوا about Balochistan issues, about media industry, وہ بھی کافی زبردست رہا۔ لوٹاں کہ منا باز وشی بو کہ یونیورسٹی مردم جو اتکگاں وش ءَ وزٹ کنگ ءِ واسطہ، اور ادا اشانا ما مارننگ شو وزٹ کنیں تو اشانی مارننگ شو حوالے سے سوال بیتگا، اور جو امودا نیوز وانگ بھی ما آ جاگہ وزٹ کنیں تگا۔ وش نیوز کی ہوسٹ اما بلوچ نے بتایا کہ تعلیمی دورے کے دوران طلباء کو مختلف میڈیا رومز کا دورہ کرایا گیا اور فنکشنلٹی کے بارے میں بتایا گیا۔ ہم چاہتے ہیں کہ باقی یونیورسٹیز کے اسٹوڈنٹس بھی وش نیوز کا وزٹ کریں۔ Sir, I'm the lecturer and coordinator in the Department of Humanities at Greenwich University, and today we are here at Wash News. The experience so far is really good. We are here for an educational visit. Along with me, I have literature and media students, those who are studying in digital media, those who are studying mass communication, media studies. We wanted to show them how the background team works, the media rooms and their functionality. But along with that, today we have learned so much about Baloch people and their culture, Balochi language and the problems that they face, the issues that they are into these days. There are so much stereotype and the preconceived ideas, the notions that we have here. So I'm super happy that my students are getting to know about actual Baloch culture, the actual ideology of Balochi people. So yeah, this is so good, such a good experience. And as the CEO of the company says, I've learned a new thing, کہ they are called Baloch. It's not the Balochi. Balochi is the language. So yeah, it's so good. And I'm sure if you would ask students to take their feedback, they must have learned something good, something new today. And now students are actually looking forward to work with Baloch news channels. عمیر خان ءَ، ما گرینوچ یونیورسٹی ہم پڑھا، مرچی ما اتکوں ادا شوئے نیوز چینل ءَ وش نیوز، گڑا ادا مار باز نالج ملتا، باز پروفیشنلزم دیستا کہ بلوچستان ءِ چینل ہستیں، دومی ہمے چینل بلوچستان ءِ مسئلہ مسائل ار اجاگر کنے، ہمے یک جوائیں حلوریں، ما سپورٹ کنوں ایشے۔ میرا نام ایمان رحمان ہے اور میں گرینوچ یونیورسٹی سے تعلق رکھتی ہوں اور آج ہم لوگ وش نیوز آئے ہیں اور بہت اچھا ایکسپیرینس رہا ہے، بہت کچھ سیکھنے کو ملا ہے، بہت کچھ ہم نے بلوچ لوگوں کے بارے میں ہمیں انہی کی طرف سے پتہ چلا ہے اور بہت ہاسپٹیبل ایکسپیرینس تھا، سب نے بہت اچھے سے کیا ہے۔ اور طلباء نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ اس تعلیمی دورے کے دوران ہمیں بلوچستان کے بارے میں کافی کچھ جاننے کو ملا ہے۔ دورے کے اختتام پر طلباء نے وش نیوز کی خدمات اور بلوچستان کے مسائل کو اجاگر کرنے کے کردار کو سراہا۔ وش نیوز، کراچی۔